او لوڙهه منجهان لڙهندي وڃي، تارن مان ترندي وڃي، هو دل وسايو وسايو پئي ڪري. هي دل وسايو وسايو پئي تنهنجو ڪندي هت لاڀ مٺا پوء ڇا لئه اسان هتي هيٺا آهيون هاڻي اٿي هل گهر. با برسات ٿيو آ تي ايڏو ڇا ٻڌايان ڪوٺو ٽمي پيو ٿي اسان وارو. ڀلي ڪوٺو ٽمئي ڪوٺو ڪرئي مان نه هلندس ڪهڙا مان کي سک ڏنا اٿو هو ڀاڄائي آ سڄو ڏينهن پئي ٿي واتو هلائي ڪيچيء وانگر ڪچ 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 وري وٺي چئي ٿي مايون ٿي رکان ائين ٿي ڪيان اسان جي ابي ڏاڏي مايون رکيون اسان پاڻ لوڙينديون پاڻ ڪم ڪنديون ڳوٺ لاڀ ڪندا هئاسين. وو ڪريم بخش وو منهنجا سائين صاحبنا خان مسئلو اهو آ جو اتي اسان تنهنجي انتظار ۾ ويٺا هوندا آهيون ڏينهن رات مان خودن کي ڪٽيو آهي ته به تنهنجو ڀاڄائي آ وڃي پرچائي وٺي اچو نه انهن ها کي. خودو ٿو اچي خودو ٿي ويو آڙو بي حيا اور ان کي ڏسي تعويذ ڪري انڌا گلر کارائي ڪيس ٻيڙو غرق هاڻي ٿي ويو خودوء جو هر هارو منهن ڪارو مان نه هلندس توهان جي در تي مان چوان ٿي نڪر. چئين ڇا ٿو؟ ها چئين ڇا ٿو؟ منهنجو اندر پيو ٿي سڙيو. مان بابا اتي اسان پريشان ٿي وياسين پاڻ اٽو جيڪو آ ڳوهي ڪري کڻي ته ان ڏينهن مان هٿ سڙي پيو آ مان اٽو ڳوهي ماني پچائي ته هٿ سڙي ويو. ڪجهه به ڪر وڃي پنهنجا هٿ ساڙ پاڻ لولا ٿڦ بابي چئي ڇڏيو آ ته انهن کي در تي ئي نه اچڻ ڏي ها در متان تي وري. پوء شادي ڇا جي ڪا ڪندا پوء ڪنوارا ويٺا هجو نه ها تڏهن. توکون ته ڪنواري ڀلي هيس ڪنواري ڀلي. توکون ته ماري ڇڏين ها ماري پوري ڇڏ. ڇڏين ها هاڻي جيئري. اٿي ڪري مهرباني ڪري هل مان. ڇا جو مان ٿي چوانء مان ڪونه هلندي. مان کي مان نڪر ڦٽ چوان ٿي نڪر ها ڇا جو نڪر تون معتبر آهين ڇا نڪر نڪر ڪندو پيا ٿي اي ڪتو آهين مڙس مان به ڪتو آهين مان کي چوان ٿي ڪتو به ڀلو ٿو وڻي هي ڇا جي ڪا کنيو ٿي مان هڻندي مان ها هڻندي مان اڙي معتبر تون ٿيو آهين معتبر ها مان کي هڻندي ته پوء ته پيء تنهنجو ٻڌل هوندي ها پيء منهنجو ٻڌل نالو ته منهنجي پيء جو پيء جو نالو کڻي سڄا ڀائر نه ٻڌايو پيء جي پٽ ڀائر ٻڌائيندي منهنجا تون ايڏو ڀلو آهين ها معتبر آهين وڏو سڀ حق ڏنا ٿي مان کي سڀ حق الله الله ڪر الله الله ڪر سٺو گهر اٿئي تنهنجي عزت ڪيون ٿا پيا عزت ٿا تو جهڙو مائي ٻئي وٽ هجي نه بندوق هڻي ان مان ڳوٺ بابي جن وٽ کير پيئنديس مينهون هونديون توهان وٽ ڪڏهن ڪونه جنهن کي نه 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 هيڏي ٻيهر وري اهو ٻڌاء ته تنهنجي بابي وٽ مينهون هونديون ها کير هونديون مينهون هيون ڦاڳو سڀ ڪجهه هيو وو الله سائين ڪوڙن جو ٽرڪ ايندو نه مانجو زال جو نالو ٻڌي پوئتي موٽندو. ها پوئتي موٽندو. وو انهن وٽ گڏهه به نه هوندو. گڏهه به تهان گڏهه ته مان هاڻي ڏٺو اٿم گڏهه ته خراساني ڀلي ڳالهه ٿي ڪرين مڙس کي گڏهه چئي. مون مڙس جي ڇا جي عزت ڪئي جي مڙس منهنجي عزت نه ڪئي ته مان تنهنجي ڇا جي تون مان کي ويلڻ هڻندي اهڙو تون موتبر ڇو نه هڻندي مانء ويلڻ ڪهڙا مان کي سک ڏنا اٿو سک ڏنا اٿئي هل هل ڇا جو هل ائين هل هل نه ڪر مان سان گڏ هل. هي ڇا ڪئي بابا هي ڇا ڪري ڇڏي اي گهوڙاڙي تون ڪهڙو ظلم ڪري ڇڏيو ماري ڇڏي اڙي با هي ته اسان کي ڇڏيندا ئي ڪونه اسان کي تباهه ڪري ڇڏيندا ٻڌرائيندا اسان کي ماري ڇڏيندا مانجو چشمو مانجو چشمو ڪاٿي آ اڙي ابا مانجو چشمو او مانجي کيسن ۾ چشمو ڏسو اي ابا چشمو ڏسو کيسي ۾ هن جو ته هن جو دماغ خراب ٿي ويو لڳي ٿو مانجو چشمو اي ابا ڪهڙو ظلم ڪري ڇڏي بابا هي تو ڇا ڪيو اي ڪاڏي وڃون ادي مانجو هتي زال بيٺو ادي مانجو هتي زال بيٺو فضيلت نالو اٿس ڪاٿي آ ادي مان مان آهي جو مان فضيلت اڙي مغز ڦري ويس اڙي مان جا جو مت تون ته مانجو زال نه آهين تون ته ڪريم بخش مانجو زال ڪاٿي آ ادي مان تنهنجو ڪريم بخش مان تنهنجو حضور بخش مان صدقو جي ابا ڊاڪٽر کي گڏا گڏ ڍڪا گڏا گڏ ڍڪا ته ڊاڪٽر کڻي آئوس مانکي هتي ڪير وٺي آيو هي ڪهڙو هوٽل آ؟ ابا هي گهر آ گهر آ. هوٽل نه آهي گهر آ تنهنجي سهري جو. تون ڪير آ ادي؟ مان ادي نه آهيان تنهنجي فضيلت آ. تون تون ڪير آ؟ بابا مان تنهنجو سهرو آهيان هي تنهنجي زال آ نه. تون ته سهرو نه آهين تون ته هو آ ٻيو آ ويٽر آ هوٽل جو. نه بابا نه نه. ويٽر نه آهي وڃ گڏهه گڏ ڍڪاء. گڏهه گڏ ڍڪاء. مان کي ڇڏ بابا ادي. جي گڏهه نه هجي تون پاڻ کي ڍڪاء. ادي مان کي ڇڏ مان عزت وارو ماڻهو مان جو هٿ ڪڍ ادي. منهنجو زال ڪاٿي آ؟ مان ها تنهنجي فضيلت زال ڇا ٿي وئي چرڙو ٿي ويو. منهنجو زال ڪاٿي آ؟ ويهه ويهه ويهه. منهنجو زال ڪاٿي آ؟ اڙي باهه جا سي ته ويو ڪم کان. منهنجو زال ڪاٿي آ؟ بابا ڪڏهن آيا ڪڏهن آيا. منهنجو زال ڪاٿي آ ادي؟